السلام عليڪم ناظرين اميد آ سڀ خير خيريت ساڻ هوندا. سنڌ سان نفرت يا سنڌين سان نفرت. سنڌ گارڊ نه کپن سنڌ دشمن U A P gas company Sanghar Tando Adam جو ايڊمن فيصل پٺاڻ سنڌ آڊيو وائرل ناظرين سان اوهان کي آڊيو سنڌ آواز نيوز جي اسڪرين تي ڏيکاري رهيا آهيون. السلام علیکم استاد مجاور یہ کہہ رہے ہیں کہ یہ کوئی سانگڑ میں ہے کوئی پیول ڈیپو ہے اس کے لیے گارڈ چاہیے سر بندے تو وہ کہہ رہے ہیں کہ گارڈ سندھی نہیں چاہیے اس نے واضح بتایا کہ سندھی نہ ہو باقی پنجابی ہو پٹھان ہو لیکن سندھی نہ ہو۔ تو میں نے اس کو بتایا، میں نے کہا تو سوٹ تو سندھیوں کو کرتا ہے۔ کہہ رہے نہیں یار وہ کمپنی کا جو ہے نا وہ ہے جو پیول ڈیپو ہے، وہ کہہ رہے ہیں کہ سندھی نہیں رکھنے، ہم نے رکھنے پنجاب کے گارڈ اور کے پی کے اگر کوئی ہے۔ تو میں نے بتایا، میں نے کہا چلو بتاتے ہیں اگر بندے کوئی جانا چاہتے ہیں تو۔ وہ کہہ رہے 3 مہینے کے، 3 مہینے ویسے ادھر گزارنے ہیں، تو 3 مہینے کے بعد 1 مہینے چھٹی ہے، تو جو 1 مہینے چھٹی ہے وہ چھٹی کے بھی پیسے ملیں گے، تو مسئلہ تو پھر کوئی نہیں ہے اگر وہ بھی ہو جائے۔ تو دیکھتے ہیں، چلو دیکھ لو اگر کوئی ہے سر اس طرح کے بندے پنجاب میں، تو میں ادھر بھی کوشش کرتا ہوں اگر کوئی۔ وہ کہہ رہے ہیں مجھے 30 بندے چاہیے، 30 میں وہ کہہ رہا تھا مجھے کہ آپ کم از کم 10 بندے کر لو نا، تو دیکھتے ہیں پھر سر کوئی آپ بھی کوشش کر لو اگر کوئی اس طرح ہے بندہ تو۔ نو ویسی ڈیوٹی تو ٹھیک ہے، وہ کہہ رہے وی آئی پی قسم کی جگہ ہے سر، رہائش بھی زبردست ہے اور کھانا تو وہ کہہ رہے بہت اچھا کھانا ہے ادھر، باقی پتہ چل جائے گا جو بندے جائیں گے سر۔ تو دیکھ لو سر اگر کوئی ہے تو بتا دو ان کو، پھر ان کو کانٹیکٹ نمبر دے دیں گے، ادھر چلے جائیں سر بندے۔ اوکے اللہ حافظ۔ اچھا بھائی سوری آپ کو میں بتا نہیں سکا، صبح سندھ کا کوئی بندہ فوجی نہیں چلے گا، پنجاب کے چل جائیں گے، کے پی کے، بلوچستان وغیرہ کے ان صوبوں کے چل جائیں گے، صوبہ سندھ کا کوئی فوجی وہاں نہیں چلے گا۔ اور دوسری بات وہاں you اے پی ہے نا، آئل کا ڈپو ہے جو میرے خیال میں سانگڑ میں، تو وہاں کے لیے فوجی چاہیے، تو ان کی عمر زیادہ سے زیادہ 43 سال، اس سے زیادہ نہ ہو، تو فٹ فوجی چاہیے، کیونکہ بہت بڑی تنخواہ ہے، 3 مہینے بعد پورا مہینہ چھٹی ہے، پھر پوری تنخواہ بھی ساتھ دیتے ہیں، 3 ٹائم کا وی آئی پی کھانا ہے، وی آئی پی رہائش ہے، ٹھیک ہے نا۔ تو دیکھ لینا بندے فٹ قسم کے ہوں، اور یہ صوبہ پنجاب کی جگہ آپ کے پشاور والی سائڈ علاقوں کے ہوتے تو چل جائیں گے، ٹھیک ہے۔ جی ناظرين ڪهاڻي هتي نٿي ختم ٿئي۔ هن ڪمپني ڪجهه ڏينهن پهرين 35 سنڌي پورهيتن کي نوڪريء مان بي دخل ڪيو ويو هو. ناظرين هي آفيسر سانگهڙ جو جيڪو U A P gas company جو ايڊمن فيصل پٺاڻ آهي جنهن سنڌين جي دل ۾ هڪ نفرت پيدا ڪئي آهي جيڪو خواهش سنڌ جو ٿو سنڌ ۾ سرعام سنڌ قوم ساڻ گئس ڪمپني ۾ نفرت ڪندو وتي ته سنڌ ملازم نٿا کپن اهڙن آفيسرن کي سنڌ مان نيڪالي ڏيئي وڃي جيڪي صرف سنڌين سان نفرت ڪن ٿا ۽ پنجابي ڪي پي ڪي جي ملازمن کي سنڌ ۾ نوڪريون ڏين ٿا. ناظرين هن پوسٽ تي وڌ مان وڌ شيئر ڪيو وڃي. جتي هنن ڌارين جي پهچ آهي اتي اهي سنڌين کي برداشت نٿا ڪن. هنن جي سنڌين سان ايتري ته نفرت آهي جو جتي هنن جي پهچ هلي ٿي اتي هي ڌاريان سنڌين کي نوڪرين تي به رکڻ نٿا چاهين. هي اوهان جي ٻچن جي روزيء جا به دشمن آهن. سنڌين کي گهرجي غيرت ڪن ۽ مهمان نوازي پنهنجن تائين محدود ڪن. ڪنهن به ڌاريي کي دڪان، هوٽل يا گهر ڪرائي تي نه ڏين ته سڀاڻي هي سنڌ ۾ اڃا به وڌي ويا ته چوندا اسان کي سنڌ ۾ به سنڌي نٿا کپن. ناظرين اسان کي اجازت ڏيندا خدا حافظ سڀاڻي انشاء الله نئين ڪهاڻي ۽ نئين ٽاپڪ ساڻ توهان سان گڏ هونداسين جتي به هجو خوش هجو. ناظرين سنڌ آواز نيوز کي يوٽيوب تي ڏسڻ لاء مٿي ڏنل لنڪ کي کولي سبسڪرائيب ڪريو Sindh Awaz news YouTube channel ۽ رهو هر خبر کان باخبر.